موچي رهندو هو. هو گنگا جي گهاٽ تي ويهي ڪري سڄو ڏينهن ڪم ڪندو هو. رات جو پنهنجي جهوپڙيء ۾ وڃي سمهندو هو. محنت ڪري جوتا ٺاهي ڪجهه پئسا ڪمائيندو هو. اهڙيء طرح روکي سوکي روٽي کائيندو هو ۽ آئي وئي کي کلي پيو کيڪاريندو هو. هو پنهنجي گراهڪن سان بيحد پيار ۽ نمرتا سان ڳالهائيندو هو. هو تمام خوش هو. هڪ ڏينهن هڪ ساڌو آيو. هو پنهنجي جهوليء مان هڪ پٿر ڪڍيس ۽ چيس، هي پٿر پارس جو پٿر آهي، تون پاڻ وٽ رک. هي پٿر لوهي کي سون ۾ بدلي ڏيندو آهي. موچي چيس، مهاراج معاف ڪجو، مون کي ڪنهن جي به ضرورت ناهي. سادي کاڌي ۽ سادي جهوپڙيء ۾ ئي مان خوش آهيان. جڏهن ساڌو پٿر ڪڍڻ لاء زور ڀريس ته موچي چيس، ساڌو بابا، هي پٿر ڪنهن امير آدمي، امير ماڻهو کي ڏيو جو ڪي ڇو جو هو ڌن هوندي به غريب آهي. هنن کي هميشه پئسن جي گهرج رهندي آهي. مان مسڪين موچي ڇا ڪندس پارس جي پٿر جو. ساڌو سمجهي ويو ته موچي لالچي نه آهي. موچي پنهنجو ڪم ڪرڻ لڳيو ۽ ساڌو اٿي هليو ويو. اسان سڀني کي هٿ سان پورهيو ڪري ڪمائي ڪرڻ گهرجي. هن ۾ ئي سچي خوشي ۽ برڪت آهي.